سرعة التعادلات المستمرة. كرة الآن لمصلحة المنتخب العراقي عن طريق اللاعب هوار. وشاهد سلام شاكر صنع براسه كرة في الشوط الأول وسجل منها الهدف. هالمرة يبغي يسجل الهدف هوار، ممكن باتجاه المرمى مباشرة. عودة كل اللاعبين، هوار عرضية بعيدة، راسية تتهيأ، الله! لا والله مو بزهرة إلا بستان، بستان عراقي. علاء والعراق في العلالي، علاء يقدم الزهور، الورود، البساتين، الفرحة للعراقيين. بكرة تنفرج ويرجع لك شبابك يا عراق، تنفرج ويرجع لك شبابك يا عراق. سيناريو الهدف الأول نسخة بالكربون، بالكربون، لكن مرة بالقدم ومرة بالراس. على عبد الزهرة يقدم الزهور، الورود، إلا بستان، بستان لكل العراقيين. فعلها يا علاء، الصناعة من منيب.